پنهنجي جانان جي تصوير ٿو رکان سوني جي لاڪيٽ ۾، پنهنجي جانان جي تصوير ٿو رکان سوني جي لاڪيٽ ۾، لاڪيٽ متان گم ٿي وڃي ان کي لڪائي ٿو رکان سگريٽن جي پاڪيٽ ۾. السلام عليڪم. وعليڪم السلام. موالي اڄ مست لڳو پيو آهين. سريلا هون سريلا هون. سريلو آهين مان راڳ ٻڌي ته آيو آهيان سمجهان ٿو ته هاڻي آواز اهڙو ٺاهي ويو آهين. مان سمجهان ٿو ته هن مهيني ۾ پنهنجي نئين ڪيسٽ ڪندس سي ڊي ڪندس دنيا کي ويهاري ٻڌائيندس ته موالي هاڻي راڳ تي لهي پيو آ. تڏهن ته مان چوان پيو ته اڄ مواليء سان ٻه چار گفتا ڳالهائجن. گلوڪار هئين نه هه لئي گر سر کي سمجهين ٿو. بلڪل. تڏهن ته تون اتان هلي آئين ان جي ڪري ته موالي سان ٻه گفتا ڳالهايان ته سر ٻڌانس ته سر ڪٿي اٿس. مون کي ائين پيو لڳي ته هاڻي تون سريلو ٿي ويو آهين. تڏهن ته مان هتي اچي پنڌ ڪري توکي راڳ ٻڌڻ تنهنجو آيو آهيان. مون کي اهو ٻڌاء ته ڪنهن استاد کان سکيا وتي اٿئي يا توکي قدرتي ڏات مليل آهي؟ اڙي اسان اصلي سريلا آهون، ٻارهين ٻچي سريلا آهون. هاڻي 8 ڏينهن اڳ ۾ اسان جي پاڙي ۾ اسان جون ڪراڙيون راڳ پيون ڳائين. اوچتو در کڙڪيو. همراهه نڪتو ٻاهر ته پڇيائين ڇا آهي ڀاء؟ چي ڀاء توهان جو قضيو ٿيو آهي ڇا جو روئو پيا ٿا. ايڏو معنيٰ سريلا هو نه پوء ته بي سرا آهيو. ويه ڙي واه اهي ته مايون بي سريون نه. اچا واه. اسان ته اصلي سريلا آهيون نه. عقل ڪونهي ڪو. صحيح صحيح. تو ڀلا اسان موالين کي سمجهيو ڇا آهي؟ اڙي يار مان ته ڏسندو آهيان موالي ڍيرن تي پيا هوندا آهن تون ته واحد موالي آهين. ڀلا هاڻي هڪڙي ڳالهه ٿو ٻڌائين ته اهي شرط ٿا رکون وڻ تي تون مون کي چڙهي ڏيکاريندين؟ مان ڪو نولو آهيان جو وڻ تي چڙهي ويندس. يار خبرون ٿو ڪرين. تون انهن موالن ۾ نه آهين تون چست موالي آهين. توسان منهنجي شرط آ. منهنجا 5000 تنهنجو 1000 تون هن وڻ تي چڙهي ڏيکار. جي مان وڻ تي چڙهي ويس ته 5000 وٺندوسانء. 5000 ڏيندوسانء. ۽ جي مان نه چڙهي سگهيس ته تون مون کان 1000 وٺندين. 1000 وٺندوسانء شرط لڳي. بيهه پهرين مان وڻ ڏسان. هل لٺ مار پئسا آهي انگڙ ونگڙ. 5000 اٿئي چڙهي ڏيکار. هل ٺيڪ آ چڙهي ته ويندس. شرط ۾ چريا هڪڙي سان مون شرط رکي هن مون کي چيو مانيء جون 20 ڊڳڙيون کائيندي. شرط ۾ مان 25 کائي ويوسانس، کٽيومانس نه، باقي هي ته غريب وڻ آ، ڪهڙو ڀلا مان چڙهندوسانس، وڙهندو ڇا مون سان؟ وڙهندي ڪونه، پر چڙهي ڏيکار ڏسون. ها ها، ڪا ڳالهه ئي ڪانهي، شرط پڪي؟ پڪي، صفا پڪي. 5000. 5000 ۽ ملا هٿ. تاڙو ملي ويو. ها، هاڻي مان چڙهي ويس 5000 وٺندس. بلڪل وٺندين. ٺيڪ آ، هاڻي تون اتي ويٺو هججانء، مان چڙهان ٿو، ويهي ڏسجانء. هل شرط رکي اٿئون ته ڪري ڏيکاريون دنيا کي خبر پئي ته جهڙو تهڙو موالي ناهيان. هلو هاڻي ڏس چڙهي ويم. ها هيس بيٺو به آهيان مٿي. اڙي واقعي موالي يار تون ته چڙهي وئين. چڱو هاڻي هتي ويٺو هجين مان هلائين ٿو. ها چريو آهين ڇا؟ هاڻي کٽي ته مان شرط 5000 لهي چان ڏي نه. بس بس مان هاڻي هلائين ٿو هلائين ٿو بس هلائين ٿو. اڙي دماغ خراب اٿئي ڇا ڪاڏي ٿو وڃين؟ اهو غلط ٿو ڪرين بيهه بيهه هتي. ٻڌ اڙي اڙي ڪري ڇا ٿو مار پئي دادا ڪاڏي هل. هاڻي مان چڙهي ته آيس تڪڙ پڪڙ ۾ هاڻي لهندس ڪيئن؟ مري وياسين. ٽيڪرون ڏئي ڏئي مواليء کي مٿي چاڙهيائين. هاڻي وري معتبر ڀڄيو هليو ويو آ. شرط به ڇٽي، هاڻي لهندس ڪيئن؟ ڇا ڪيان، ڇا ڪيان؟ هل سوچ، سوچ موالي، سوچ. ها ير، اسان جي پاڙي جو پير جيڪو آ مشهور آ. مايون باس باسينديون ان جو ڪم ٿي ويندو آ پوء پڙهي ڏينديون. مان به پاڙي واري پير کي سڏ ڪيان مت اچي. او پاڙي وارا پير ڪٿي هين؟ او پاڙي وارا پير ڪٿي هين؟ او پاڙي وارا پير ڪٿي هين؟ ڪير هين واتون اڇا پٽڪا ٻڌيو بيٺو هين؟ پاڙي جو پير. پاڙي وارو پير؟ واهه سائين واهه، تون ته هڪل ۾ حامي ٿي پئي ويو، سڏ ڪيو مين پهچي وئين. مواليء جي ٻڌ ئي نه. ها سائين مان لنگهندو هان تنهنجي پاڙي مان سلام ڪري پوء ويندو هان. يار هاڻي آيو به آهين، مهرباني ڪري مون کي وڻ تان لاهه. پر ڪجهه باسڻو پوندئي. مان موالي مڙس آهيان، ڪهڙي باس باسيان؟ ديڳ گهٽ مان گهٽ لاهڻي پوندئي. ها؟ ديڳ؟ ابا 6-7 هزار ٿي کائي. تنهنجي مرضي آ، نه ته بيٺو هج هتي، مان وڃان ٿو. نه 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 نه، باسيان ٿو، باسيان ٿو. مان پاڙي واري جي پير تي ديڳ بت جي باسيان ٿو، مان لهان هيٺ ۽ همراهي ڪرائجانء پاڙي وارا پير. هاڻي آهستي آهستي لهي آ، آهستي آهستي لهي آ. پاڙي وارا پير، ٿورو لهي آيو آهيان، هاڻي باقي ٿورو پنڌ آ، هاڻي ديڳ ٻيڳ ڪونه باسيندوسانء. ڇو وري؟ هاڻي ننڍو ديڳڙو. نه نه، اهو غلط ٿو ڪرين، باس باسي وري ڦري ٿو وڃين. نه نه، ڦران نه ٿو، ورهايان ته ٿو نه، پر پنهنجي حصي ته آر، مٿي هوس ته ديڳ، هاڻي هتي پهتو، هاڻي ديڳڙو تنهنجي مرضي. هل ٺيڪ آ، لهه لهه بس لهه. ها نه، ها، همراهي ڪرائجي وري ٿورو لهان. ها هاڻي ڪافي لهي آيو آهيان، باقي ٻه ٽي فٽ آهي. او پاڙي وارا پير، هاڻي ديڳڙو ويڳڙو ڪونه ٿيندي، تنهنجي مرضي آ. کٽمڙن جي ٿيلهي ورهائيندوسانء، باقي ٿورو پنڌ آ. ڇو وري، وري ڇا ٿي؟ ڦران نه ٿو، جواب ته ڪونه ٿو ڏيان نه، مان ته باس باسي آ ورهايان ٿو، پر هاڻي پوء ته هيتري پنڌ جي ڪري ديڳ لاهيندس ڇا؟ ها. پهريان ديڳ چئي، وري هاڻي ديڳڙو، وري ڦريئين. ها، کٽمڙن جي ٿيلهي تنهنجي مرضي آ. ڀلا هاڻي کٽ مٺڻين جي ٿيلهي ته ورهائيندين نه؟ ها، بس همراهي ڪرائجي، باقي پهتو آهيان. ها. ڪاڏي هو؟ هاڻي ته لهي آسين واهه. هاڻي لهي ۽ بس، پر هاڻي کلڻ ختم ڪر ۽ جيڪا کٽ مٺڙن جي ٿيلهي آخر ۾ باسي هئي نه، اها ورهائجانء. اها ٻارن معصومن ۾ ورهائي. ها، اها ٻارن معصومن کي ورهائي ڏجانء. پر هاڻي ڪونه ورهائيندس. ڇو؟ ڏس نه بابا، هاڻي مان لهي آيس، هيٺ پٽ تي پهتس، هاڻي نه ڪو چڙهنداسين، نه ڪو وري ورهائينداسين. اهو ته غلط ٿو ڪرين نه، پهريان ديڳ باسيئي، پوء وري ديڳڙو، هاڻي وري کٽ مٺڙن جي ٿيلهي به نٿو ورهائين. انهيء مان اندازو نه لڳايئي ته موالي وڃي ٿو گهٽبو، آخر ۾ ڏيندو الائي نه. تون به سائين درويش هين، پاڙي جو پير هين، اهو به عقل ڪونهئي، سڏ ڪري مان تڪڙو ڀڳو آهيان.